أيها المتابعين الكرام، مرحبا بكم. اليوم في كل سنة تكون تغطية حدث تنظم الجمعية ضمج في مدينة نورسي، وعلى اعتبار أن الطلبة دائما هم سفراء لبلدهم في المهجر. اليوم يقومون باحتفال كله حيوية ونشاط، كله حرارة كما تلاحظون معي. اليوم كلهم موجودون هنا لكي تغطية الحدث فني رائع من بين الأحداث التي تفخر به مدينة نورسي. مرحبا بكم. اليوم تبقى معنا في كل الأحداث وفي كل التفاصيل. سوف نستجيب الطلبة الحاضرون وكذلك رئيس الجمعية، هذا الرجل الذي يكون دائما في المكان المناسب، يكون يتحمل كل المشاكل وكل العقبات من أجل إنجاز هذا العمل الفني. تبقى معنا. السلام عليكم ورحمة الله وبركاته. كما جرت العادة دائما نحط الرحال بمدينة نورسي دائما في أوتيل دي فيل لكي نغطي حدثا فنيا في غاية من الأهمية القصوى. ونستضيف اليوم كما جرت العادة نستضيف رئيس جمعية الطلبة المقيمين بفرنسا، والذي نظم هذا الحدث الفني الرائع لكي نوجه له مجموعة من الأسئلة. في البداية كما جرت العادة نقول له أن يقدم نفسه لمتتبعي ماغلور. السلام عليكم ورحمة الله. أنا سميتي عزاوي حمزة. Je suis le président de l'AMGS, l'association des Marocains en grandes écoles. La soirée qu'on a organisée aujourd'hui, c'est un événement à thème marocain. Je pourrais même dire que c'est le plus grand événement à thème marocain qui se déroule à Nancy chaque année. Le but de cet événement était de tout d'abord rassembler les étudiants marocains à Nancy déjà, et puis de donner une idée sur la culture marocaine pour les étudiants français, je sais pas, espagnols, enfin les étudiants d'origine étrangère. في اطار دائما هذا العمل الفني الرائع سي حمزه، واش على اعتباركم دائما انكم طلبه وانتم سفراء ديال البلد ديالكم المغرب في المهجر، اش من ميساج تقدر كدوزوا خلال هذه الامسيات اللي كتقيموا بها؟ واش من عراقيل اللي وجدتوا في البلاد المهجر باش غادي تقدموا هذا النوع من الانشطه هذه؟ En gros, ce qu'on essaye de faire, c'est qu'on essaie de donner une très bonne image sur les étudiants marocains. Le message qu'on veut faire passer, c'est qu'il existe des étudiants marocains qui sont capables d'organiser de tels événements, qu'il y a des étudiants marocains qui ont une capacité d'organisation et une capacité indépendante, je dirais, pour organiser des événements aussi grandioses. Même si on est des étudiants, même si on a des examens à faire, même si on n'a pas vraiment du temps, on a réussi à réaliser un événement que je peux qualifier de très réussi. Sinon, pour les obstacles qu'on a réussi, je dirais que c'était plutôt des obstacles de coordination entre nous et l'hôtel de ville, entre nous et les traiteurs. C'était pas vraiment quelque chose de très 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 dur à gérer. Mais alhamdoulilah, tout s'est bien passé et je dirais que ça valait le coup. واخر سؤال للسي حمزه، الاقبال واش كان الاقبال كبير بارابور لاني ديغنيير سي؟ Donc en gros, ce qu'on a essayé de faire cette année, c'est de limiter le nombre de places. Et alhamdoulilah, le nombre de places qu'on avait choisi a été atteint. Et on avait même un excès de places. On a essayé de gérer à la dernière minute, de rajouter des tables et tout, de rajouter des places. Et alhamdoulilah, tout le monde était satisfait et tout s'est bien passé. كنشكروا السيد حمزه دائما من نافذات ماغلور. اخر كلمه لمتتبعي القناه ماغلور تي في ميديا. Je voudrais tout d'abord vous remercier pour cette interview. Je voudrais aussi remercier Maglor et toute son équipe pour le contenu que vous présentez chaque jour, chaque semaine pour les Maghrébins en France. Et je vous remercie d'avoir été présent.
Et je voudrais aussi dire que je voudrais aussi remercier toutes les personnes ici présentes, que ce soit des étudiants, des cadres, des responsables, à la fois dans des administrations françaises et des administrations marocaines, consulat par exemple. Et bon, bah... Je m'appelle Mylène Aubonne, je suis étudiante en Master 1 à la faculté de sciences. Et aujourd'hui j'ai participé à la soirée marocaine. Et c'était une super belle soirée. J'ai pu découvrir un peu la culture marocaine avec mes amis marocains qui m'ont invité pour découvrir un peu leurs coutumes et tout le reste. Bah, c'était une super soirée, je me suis sentie bien intégrée et voilà, à renouveler. معنا اليوم الحضور الكريم اخترنا لكم وحده من العنصر النسبي باش غادي تعطينا ارتسامات على هذا الحدث الجمعوي اللي كتنظموا لا ام جي او ديال نانسي. الاخت عرفينا براسك امام النظاره ديال ماغلور ميديا وقول لنا شنو أنا العمري فاطمة زهرة élève في l'école des mines de Nancy. أنا في l'association ديال la MGE je fais part ديال pôle partenariat normal. شنو بان لك فهاد شنو سيتي زعما واحد لا سواري اللي كانت فرصه لكاع لي زادات ماروكان ولا نو ماروكان ميم لي ماروكان انهم يعاودوا تكون عندهم اون سواري بطابع مغربي وبور لي نو ماروكان باش يكتشفوا الثقافه المغربيه. وهو الهدف ديال لاسوسياسيون ديالنا هو اننا نقربوا ما بين لي دو كولتور. اولا اننا نعاونوا لي زيليف ماروكان اولا سانتيغري في لا سوسيتي وحتى باش تكون عندهم دي زيفينمون اللي متعلقين بلوغ كولتور اوسي اننا نحاولوا نقربوا لا كولتور ماروكان بجميع التفاصيل ديالها بالفرحه والنشاط ديالها نقربوها لي étudiants enseignants en général quelle que soit leur nationalité. واش كتشوفي بان هذا الحدث اللي درتوه اليوم وانتم كتعيشوا نفس اللحظات واحد اللحظات حميميه بحال اللي راه كنعيشوها في بلادنا؟ واش كتشوفي بان هذا النشاط ناجح 100% ولا خصو شي حاجه؟ انا كنظن بان هذا ليفينمون هذا كان ايفينمون ناجح 100%. واخا انا غيرمون انا مونبر ديال لاسوسياسيون غادي نبغي ان ليفينمون ديالي ينجح ولكن جو فوا كليرمون بكاع الحضور هذا ان الايفينمون فريمون عجبهم وكانت فرصه للتلامذه المغاربه اللي كاينين في نانسي انهم يسترجعوا واحد ذوقوا ديك النكهه ديال بلادهم لان كاين لي شهور فواغ ميم دي زاني اللي ما رجعش للمغرب. دونك كانت هذه فرصه انهم يعاودوا يسترجعوا ديك الحميميه والنشاط والروح ديال المغرب اللي ربما افتقدوها واخا بوندون جوست اون سواري مي ça vaut vraiment le coup.
ديال هذا المهجر؟ كنحسوا بان فهمتي باقي متشبتين بالتراث ديالنا، باقي داك الروابط مع الوطن ديالنا مستمره، واخا كنبعدوا كنبقاو ديما مره اغاني النشيد اللي كتفكرنا بالوطن بالعائله والحياه اليوميه ديالنا تما. والافكار زعما المشاعر اللي عشناها تما، كنحاولوا نعيشوا في المغرب واخا حنا برا المغرب، كنجمعوا ديك الذكريات واخا قاصحه شويه، كنحاولوا نعيشوا ونحيوا اللحظه. كنشكروا المنظمين هذه الحفله، كنشكروا المنظمين هذه الحفله على هذه الحفله رائعه، وكنتمناو المزيد من العطاء. La soirée ou tout d'abord, je suis la responsable communication de l'AMGES. La responsable de communication, la s'appelle. Et du coup, puisque je suis les organisatrices de la soirée, Rina, à la fin c'était une réussite. Ben voilà. واحد كلمة حق بلادك كتسمعيها الأغنية هذه. بيان سور كنا تفرحنا هاد الأغنية سورتو في بلادنا ومسؤولين هنايا، جوغ كلنا مغاربة وسورتو كنسمعو بحال هاد الأغاني سا في شوكر. شكرا الأخت. على نغمات هذه